Të ndëgjojmë disa lutje pak, të cilat Muhammedi sallallahu alaihi wasallam i ka praktikuar, normal se edhe ne duhet të praktikojmë ato lutje dhe të përpiqemi të mbasojmë. Nga sa ato në të vërtet ndikim të fuqishëm kanë në formimin e personalitetit tonë si musliman. Pra të fillojmë me lutjen. Lutja prapas ezanit. Allahumma rabbe. Allahumma rabbe. Hadhihi ad-da'wati at-tammah. Hadhihi ad-da'wati at-tammah. Was-salati al-qa'imah. Was-salati al-qa'imah. Ati Muhammadan al-wasilata. Ati Muhammadan al-wasilata. Wal-fadilata. Wal-fadilata. والدرجة الرفيعة والدرجة الرفيعة وابعثه وابعثه مقاما مقاما محمودا محمودا الذي وعدته الذي وعدته إنك لا تخلف الميعاد إنك لا تخلف الميعاد لوتا باس زيمين غاجوم الحمد لله الذي الحمد لله الذي أحياني أحياني بعدما بعدما أماتني أماتني وإليه النشور وإليه النشور أصبحنا أصبحنا وأصبح الملك لله وأصبح الملك لله دعايا پس نماز اللهم اعني اللهم اعني على ذكرك على ذكرك وشكرك وشكرك وحسن عبادتك وحسن عبادتك دعايا الثيم سبحان الذي سبحان الذي سخر لنا هذا سخر لنا هذا وما كنا له مقرنين وما كنا له مقرنين وإنا إلى ربنا وإنا إلى ربنا لمنقلبون لمنقلبون هذا فونت أدوية بس مجلس سبحانك اللهم سبحانك اللهم وبحمدك وبحمدك أشهد أن لا إله إلا أنت أشهد أن لا إله إلا أنت أستغفرك أستغفرك وأتوب إليك وأتوب إليك